مرحبا، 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 مرحبا۔ جتنے سیاہ لباس چ ہو، ہک واری ہتھ کھولو۔ عالیہ فرمایا، سامان ٻنھیندے، میں ویکھ آئی آں وچ ویہڑے اپݨی ماء دے، او میکوں ݙے چا اجازت، اے عبداللہ، میں ویندی آں نال بھرا دے۔ اڳلے ویݨ توں پہلے میں سیدہ تیرے اڳے ہتھ جوڑی کھلاں، کوٹ پیرو والیا، اگر تہاݙے چ کوئی بھیݨ نال ناراض ہے، میں منت پیا کرداں، مجلس توں بعد سدھا بھیݨ دے دروازے تے لڳا ڄا، اودا ہتھ نپ لے، اونوں آکھ کٹھے ڄائیے، زینب وطن پئی چھوڑدی آ۔ ہݨ میرا ویݨ سمجھیا ہے۔ عبداللہ اڳے ہتھ جوڑے، رو رو کے آہدی ہے، اس ٹر ونڄݨا ہے۔